Дорогие мистерии, то, что я скажу, на Астахмана Би и Астахмана Сандар Хуэсман Бет. Йога Банджи Кекер Вяби Боши Спесаджу. Отчу Бжислини Ину Спаре Снин По Ашинам Бет. Отчу Бжислини Ину Спаре На... Отчу Бжислини Ину Спаре Снин По Ашинам Бет. Я Бел По Акин Пейну Кире Хлад По Зарам Бет. Балтанчи Худа Ла Келестот Кхе Дусерам Бет. На Астахмана Би и Астахмана Сандар Хуэсман Бет. تختی بشه سنیم پن خدا یخس نسان بید ترام فیخ لنبی خیم لعلی یخس تسان بید بلگل بیسن دوکس خودی استود کس گام بید نا سخمان نبی سخمان سان دخو اسمان بید دنچی پا خدا از پس پا بس نوری کھگوانا من تخ پو یری عرش علایی بشو کھگانا لکچی پا تھلے او فی نبیولا تساگوانا تدکار گنورا رام بیس استود کون تو سفران بید نار سخمان بیر سخمان سان دخو اسمان بید دروس نا یری گنبی ملی کھا گنبا یا غنچی چو جحمو بی تن تن نسی دکنا ری تھی غنچی نوس نا ری حسین حسام سے نسنین خوک بچا غنچی اقبائی نوخا خلد برین دو پلا نام بید نار سخمان بیر سخمان سان دخو اسمان بید Skespi bangi kha mi po yari kospo ngala phan Strok gopa tse song sahma ashi legi ngala chan Yana dese khash yod pi angong yod di tse khash chan Min mo pa gatsi dulla ngayi snongi kha pambit Ma sahma nabi sahma na chandak po wisma bit To yok si thomet wahwa ka kong legi nargya se سنین کن شیسے میں بچے گی دنیا دکھا پھر سے زد یوں حلال کو نہ حرام چک پی سرکہ سے یری سخمہ کسل کن اسنبیل پھان سے نہ تنگ بیت نہ سخمہ نبی سخمہ سندس کو سخمہ بیت تو جو سی تو میں وہاں کا کو لے گی نرگیا سے سنین کن شیسے میں بچے گی دنیا دکھا پھر سے زد یوں حلال کو نہ حرام چک پی سرکہ سے یری سخمہ کسل کن اسنبیل پھان سے نہ تنگ بیت نہ سخمہ نبی سخمہ نہ سندق پو اسمان بیت ہیش پو ماما فیون پیوس نہ خدا سمس پیونندو چانگ یوخ سے مدرول دروس نہ خدا سمس درولندو چانگ والا ما چھس نہ خدا سمس چھسندو دو سو نہ خدا سکوچی پتر یو دون رام بیت نہ سخمہ نبی سخمہ نہ سندق پو اسمان بیت نایا علی زربان شسن سنین پلا اوت پر یا بقچی لگویت چھولا جنہ سنین گزر دو پر چکین علینا تخمان ابی چل چچمت بر دکشنا رتھول حشر دلم تھکو تھوگام بے با تخمان ابی یا کھر تلفن چوک بیسے تخمان چھوسی تھوکنا چھوسنا درس یاسترو ما علی کھر یری تھوکنا یان کھول بلافون چوک بیسے سخما چھوسی تھوکنا چھوسنا درس یانسترو ما علی کھول یری تھوکنا اسمان بیسے رنستوں سکور پھون کھر یتی تھوکنا یان کھول بلافون چوک بیسے سخما چھوسی تھوکنا چھوسنا درس یانسترو ما علی کھول یری تھوکنا اسمان بیسے رنستوں سکور پھون کھر یتی تھوکنا بیوسنی کا نظر بیسن رکھنا مزگو ملا سام بید سبحان اللہ تنہت پو دنیا دینو یعنی سنگ تنیو نفنا نم خوربا کھڑنگ سپینو نفنا نم خوربا کھڑنگ سپینو ننیو سی بوب سے مکھیر با یری برکل لردنیو سنگین فضیلی احتن یری رو کم لکھی دیان بید ما سخمان نبی سخمان سان دخو اسمان بید